کرونا میں پتہ لگے میں لفظیں دے بول دے دا کوئی گھنتے نسری بھی گھول دے دا کوئی گھنتے غریب شاعر شناس فطرت ناتے دے بول دے دا کوئی گھنتے غریب شاعر شناس فطرت ناتے دے بول دے دا کوئی گھنتے اے دور یا نزدیک نہیں مگڑی اے دور یا نزدیک نہیں مگڑی منافقت دی لیک نہیں مگڑی سر قلم تھی دے تو تھی وے یارو کہیں قبر تو ٹھیک نہیں مگڑی علیہ دے کہنوے پہ اچھا بولے توحید علیہ ذوق نال بولے نا سبحان اللہ ذوق نال اللہ تو خوش رکھے توجہ ہے نا اور اے دور حفیظ عبادے والا شعر پڑھو پڑھا اچھا ہونا سبحان اللہ اودی محبت سنوے دا پیا جرے جاگ دے بیٹھے ڈویا چاہ دے ہو سبحان اللہ دیکھو گال سنو جی میں خود پڑھتا تو کوئی میں پڑھوے سا تو ساڑی کی میں جراتے نہ بولو کیوں تسا آپ میں بولے سو میں تو یقین ہے تسا یقین عاشق رسول بیٹھو توجہ کر دو اے دور یا نزدیک نہیں مگڑی اے منافقت دی لیک نہیں مگڑی سر قلم تھی دے تو تھی بے یارو کہیں قبر تو ٹھیک نہیں مگڑی توجہ ایک شعر پڑھتا پیا نو تو نہ بول پتہ لگ بیسی جی میں کہیں کو سونا کرن کی تھے رنگ رومن بھوار سروری ہے جی میں کہیں باغات دے لیوے دی پر وقتی توہر سروری ہے جی میں کہیں نقصانی دھوڑ کی تھے ترکاتی توار ضروری ہے بس خوشتر جنت ونان کی تھے صدیق دی مہر ضروری ہے علماء کرام آدن وال پڑھ تو دلہ دے وال پڑھا شیر جاگ دے بیٹھو سارے حضرات ماشاءاللہ سارے اللہ پڑھتے شاعر کو شعر پسند ہے تو کو آوے تو اچھا بولو نا ذوق سبحان اللہ اور بھائی جوید توجہ کرو میں جری نظم لکھتے تو کچھ سنوے دا پیا نظم نمی ہے علماء صدیق اکبر کون ہے توجہ میری کی جورات میں دسا سگا اللہ واسطے توجہ کر جی میں کہیں کو سوڑھا کران کیتے رنگ ڈیمن بھوار ضروری ہے جی میں کہیں نقصانی دھوڑ کیتے ترکاتی توار ضروری ہے جی میں کہیں باغات دے میوے دی پر وقتی توہر ضروری ہے بس خوشتر جنت ونان کیتے صدیق دی مہر ضروری ہے اور عظمت توجہ تو رہ گئی نال محمد دے تکو کیوں نہ یاد خار لکھا تکو اول امام مسلح تا اصحاب تا میں سرکار لکھا تکو شوکت شعور پہچان لکھا تکو فطرت تا عرفان لکھا تکو وحدت تا وجدان لکھا اسلام تا عین ارکان لکھا تکو اپنا دین ایمان لکھا تکو کامل قرب انسان لکھا تیرے کیا کیا میں احسان لکھا تو وحدت نور دشیشہ ہے انوار لکھا کردار لکھا تو رہ گئی نال محمد دے تکو کیوں نہ یارے غار لکھا کوڑ چھوڑا دی دھرتی دے لوگو میں جرا جملہ پڑھنا چاہنا خطبہ کنو تسا سنے علماء کنو تسا سنے نبوت نے پچھے صحابہ کو صدیق پہلے گئے بعد چاہے علماء دے خطیب اپنے انداز چادل صدیق اکبر گٹھڑی چاہی وطاہا خوشتر علی پریادے گٹھڑی نہ چھکر صدیق اکبر کائنات چاہی وطاہا نبوت قدمہ دی چھوڑا وطاہا توجہ کر شیر سنو ہی شیر دوتے تسا نہ بولیا تو میری حوصلہ شکنی تھی سی توجہ تکو بارے علم علوم لکھا تکو محکم شاہ مختوم لکھا تکو مرسل تا مفہوم لکھا خیرات لکھا مقصوم لکھا تیرا عشق جنون حجوم لکھا تکو جود سخا مختوم لکھا تیرے سامنے حاتم شوم لکھا خیرات لکھا کائنات لکھا تیری گھڑی کو انبار لکھایا خیرات لکھا کائنات لکھا تیری گھڑی کو انبار لکھا تو رہ گئی
نال محمد دے تے کو کیوں نہ یارے غار لکھا صدیق اکبر توجہ تے کو عشق لکھا مسمون لکھا تے کو اپنا قلب سکون لکھا اسلام تیرا ممنون لکھا تیری سیرت نیک شگون لکھا ایمان کا عین ستون لکھا تے کو کیوں نہ در مقنون لکھا معراج تے یاد نبوت کو اروار لکھا یا پار لکھا تو رہ گئی نال محمد دے تے کو کیوں نہ صدیق اکبر تے کو تو سب کچھ لکھا تیرے منکر کو کیا لکھا توجہ ہے مارکا جاگ دے بیٹھو ذوق سے بیٹھو صحابہ کو دیوانے ڈوبے ہاتھ کھڑے کر کے دسو جاگ دے توجہ فرما شعر سنو تے کو مقصد شاہ توجہ تے کو مقصد شاہ مقصود لکھا تے کو شاہد تے مشہود لکھا تے کو روسے وچ موجود لکھا لب جاری درود لکھا کہ میں عشق تیرا محدود لکھا تیرے دشمن کو مردود لکھا تو آپ دشا لائین لکھا مردار لکھا غدار لکھا تو رہ گئی نال محمد دے تے کو کیوں نہ یار غار لکھا مارکا توجہ اسا پتر حلالی عائشہ دے میرے حلالی بیٹے نوچا جاؤ نال بولو سبحان اللہ جاگ رہی ہو یا بھاگ رہی ہو تیرے جاگ رہی ہو روح ہٹا جاؤ سبحان اللہ اج نہیں ٹھہرتے ہو سبحان اللہ اسا پتر حلالی عائشہ دے ساڈی ماں دی عصمت قائم رہے سر سولی چڑھتے کوئی ڈر نہیں ایمان دی عزت قائم رہے ساڈے دل وچ درد ہے تو سویدا ساڈے خون دی غیرت قائم رہے او کدی پتر حلالی سولی تے تھن ماں دا کھیر وچے دے نہیں چھڑ چھڑ تے خوشتر مار سکدن کدی ظرف ضمیر وچے دے نہیں جھڑ جھڑ تے خوشتر مار سکدن کدی ظرف ضمیر وچے دے نہیں میں ایک دیا جملہ پڑھنا چاہنا نبی دی الفت حیات پیکر نبی دی عزت فقار عائشہ نبی دا دیکھن نبی دا مستن حضور سیدہ پیار عائشہ نبی دا چہرے تے پیار دیوے وفا دا اوٹھن نیار عائشہ حضور سیدہ سکون آج دل تیرے گھر دا شکار عائشہ ضرور خوشتر مٹھاس وانچو اگار تیری زبان دی عائشہ علی دے پترے دی پاک نانی تو ہم سارے جہاں دی عائشہ علی دے پترے دی پاک نانی جاگ دے بیٹھو یا کہنا مارکا تھکے تے کہنوے بیٹھے پریشان حال تے کہنوے جاگ دے بیٹھو میں عقیدے دی ترجمانی والا بندہ ہے ایک دیا شعر پڑھتا پیاں تیری مرضی ہے من جو کو مشکل کشا بھامے کپری کٹم بھامے ڈھولک بجا جاگ دے بیٹھو مرکا اچھا بولو نا سبحان اللہ اے پچھلے حضرات دی بولن میں جذبات اچھا اچھا بولو نا سبحان اللہ تیری مرضی ہے من جو کو مشکل کشا بھامے کپری کٹم بھامے ڈھولک بجا کئی کی رسمہ تے جا بھامے حلوے پکا بھامے جنیا کھدا میں ہتیں تو جدا تو ہی میں تو جدا میرا اللہ تے در تیرا کپری تے سر تیری اپنی نظر ساری اپنی نظر بھامے سنت رکھا بھامے فلمیں دی کٹ تیرا اپنا لکا رکھے مچیاں تے وٹ بھامے کعبے دے ون بھامے مٹیاں کو چٹ بھامے اچھا بول دے ہو سبحان اللہ اچھا ٹائم بات گئے اچھی آخو سبحان اللہ ایمیں نہیں والے دے پہ اچھا ہاتھ کھڑا کر کے بولو نا سبحان اللہ یہ اپنی فرمائش واسطے بتائے اس پتہ نہیں کیتھو واسطے بتائے تو میں جانتا ذوق وچ بیٹھو مارکا میری ٹھہرتے آخو نا سبحان اللہ ایویں نہیں ڈوبے ہاتھ جا کے بولو سبحان اللہ مجمع اللہ دے بندے پتہ لگے مجمع جاگ دے گرمی دی حالت کے اندر نبی دے دیوانے صحابہ دے مستانے اے دیو بندی پروانے میں ایک شعر تواڈے تے پڑھنا چاہنا نہ فقر فاقہ نہ درد غم میں مسرت بھی میرے روز چوبی قدم میں کہوں دا خوشتر ودا جگ چہیدہ دیو بند دی نسبت دا سارا کرم میں کہوں تو خوشتر ودا جگ چہیدہ دیو بند دی نسبت دا سارا کرم میں توجہ توجہ تیری مرضی ہے من جب مشکل کشا بھامے کبری کچم بھامے ڈھولک بجا کوئی کی رسماتے جا بھامے حلوے پکا بھامے جنیا چھڑا میں ہتیں تو جدا تو ہی میں تو جدا میرا اللہ تے در تیرا کبری تے سر تیری اپنی نظر ساری اپنی نظر بھامے سنت رکھا بھامے فلمیں دی کٹ تیرا اپنا لکا رکھے مچیاں تے وٹ بھامے کعبے دو ون بھامے مٹیاں کو چٹ تے کو
चाहे कहीं दियो बनते को पट इन्हें छिपा न थी कूड़े फतवे न रख किया दारे है पतार तेरा अपना तबार तेरी अपनी नजर सारी अपनी नजर तेरी अपनी नजर सारी अपनी नजर उन्हें दे कहने पे तब्दीली दे मारे ऊंचा हो सुभान अल्लाह ज़ौक़ न रखो सुभान अल्लाह पता न लगे तुझे जागते बैठो या जिंदा बैठो बड़ी ऊंची बोलते हो सुभान अल्लाह और तवज्जो और रबूबियत छूपे ए नबूवत छूपे वो खालिक होने बेमिसाल ए मखलूक होने बेमिसाल तवज्जो अगर ही जुमले ते तुझे ज़ौक़ न पकड़ीता ज़ौक़ चाहो तवज्जो करे सो और रबूबियत छूपे ए नबूवत छूपे वो खालिक होने बेमिसाल ए मखलूक होने बेमिसाल ओ ला सवाल तवज्जो ओ खालिक है ए मखलूक है ओ मालिक है ए ममलूक है ओ रासिक है ए मनसूक है ए आशिक है ओ माशूक है ए मुहिब है ओ महबूब है ए भी खूब है ओ भी खूब है ए साजिद है ओ मसजूद है ए शाहिद है ओ मशहूद है ए आबिद है ओ महबूब है रब अकबरता ए मकसूद है लम युलम है ए मालूद है ए हामिद है ओ महमूद है ए तालिब ओ मतलूब है ए भी खूब है ओ भी खूब है ओ महमूद है ए हमद है ओ बेजत है इती जत है ओ ता अल्लाह ahad samad uta arshe iti sakte na pe kach tu kamat kate ola hatte iti hatte rab tu ghatte sab tu watte ya इमे है मार का या कहना तेरा ऊंचा कहो ना सुभान अल्लाह अल्लाह तो खुश रखे ज़ौक़ ना लाखो सुभान अल्लाह ई जगह दे उते पहली दफा मौका बढ़दा पे पढ़ाण दा ते मैं दिल खोलते पढ़दा पे तुसा दिल खोलते आखो सुभान अल्लाह ओ सारे हजरात को चाचा देखो सुभान अल्लाह अलस्तरत में मोहब्बत वाला हो सुभान अल्लाह पढ़ते हो सुभान अल्लाह और एक शेर भी पढ़ना चाहना उलमाए किराम उठा के हस्ती बशीर गई है न कहीं दी खुशतर शरीर गई है नूर क्या है बशर की ताकत हसीना सितरा तचीर गई है तवज्जो करते बासे दूर शेर एक शेर शान फारूक आजम थे एक शेर फारूक आजम थे एक शेर उस्मान गनी थे एक शेर अली अल मुर्तज़ा थे एक शेर सैयदना अमीर मुआविया थे सुनना चाहते बात जागते बड़ो चलो सुभान अल्लाह तवज्जो करे सो जज्बा उमर था अंतर कहीं नहीं रहा था तवज्जो में मन होवे जज्बा उमर था अंतर कहीं नहीं रहा था जन्नत पे रहा था वो घर कहीं नहीं रहा था मोमिन के दिल में सदा वस्ते खुशतर मुनाफिक के दिल में उमर कहीं नहीं रहा था मोमिन के दिल में सदा वस्ते खुशतर मुनाफिक के दिल में उमर कहीं नहीं रहा था कौन उमर तवज्जो नकर है उमर का नारा कली कली है उमर की जूरत नबी को भानी खुदा को भानी उमर की सीरत उमर की सूरत उमर को मकते हसन का नाना उमर की पोवे जकर सरूरत तू कहना वैसे बहश्त अंतर जनाल गीते रखो कदूरत उमर तो खुशतर खुशी तना है खुशी को परखन तो वक्त लक्ष्य अकल के अंधे मुताज लोगों उमर को समझल के बाद लक्ष्य और उस्मान गनी ओ उस्मान जब मस्जिद नबवी की जमीन घेर लेती है सत्ता नहीं रह सकता ओ उस्मान जब पानी तक कुआं घेर लेते एक घुट पानी नहीं पी सकता ओ उस्मान जब हयात कसमा जब शान से कसमा तवज्जो कर जब शहादत तक कमाया कुरान का सतरा कुरान का मत्था कुरान का आयता उस्मान तेरे हयात कुर्बान उस्मान तेरी जुर्रत कुर्बान शहीद मदीना तवज्जो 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 कोट छोटा की धरती पे हजूर सुनियो सुनो शेर सुनो कौन उस्मान ओ पर्च हयात फल कहता हर हाल शराफत नहीं छोड़ी सर सेवर नाम सबीलिल्लाह सरताज सखावत नहीं छोड़ी एक झुकना खालिक अकबर को या खुशतर आदत नहीं छोड़ी तोने चाहिए बंद पानी थे उस्मान तिलावत नहीं छोड़ी तूने चल ही नहीं बंद पानी था ऊंचा कहो ना सुभान अल्लाह जरी ठारते कहो ना सुभान अल्लाह मर का वक्त थोड़ा है ते मैं जहाँ आंदा पियाम दादा अब्दुल करीम है मेरे नाल उठा है ए दो मिसरे पढ़ती दो कनूते ना पढ़ती सिर्फ दो मिसरे ए तुसा नौजवाने को सुने जट नाथ खां को सुन सो तो आपको पुराने बुजुर्ग याद आवे सिर्फ दो मिसरे पढ़सी